مريكي وحان صوت علي أديك أفرتن يلا بس أنا أظن نسيت سيا قيبها كله أفرتن يلا بس أنا جوا ودن كان ما شاء الله مركز أوريغون إيماني سي سومالي ما شوكتي سومالي ويريت هل خل وضد بقى بسيت شوقي بمية ويران وحيد بعد جوري سوري لأن يري سومالي مركز كل لينج ستيت ميدي كام عدى أوريغون كام عدى أوريغون ستيت يونيفرسيتي أي كود دعوة ودن إن عالم كسومالي لو قدر على مدى لقى صور هول ويجر أي وحيد راديان تاريخ يدب الراديان وحين أقعدين إن كون يستقال بقى يا فرتين ست حدي نين كي يمد بريج سومالي لان أو مركز سومالي ها إنه كذا بحاجة هم عاد سكول كان وده كان أمريكا نكون والله هاي هل قبيل بان لا يقنا قبيل اللي راح سومالي توقع أنا وكميونيتي أنا قلت إن جلب كوشيس اللي أقوله هدي اللي أقعدنا ها أو حد يكرت إن سول كفير في دي صور إن كبير اللي أقولنا ها أو ماشي اللي بده وين لا مركو حيوان أرينا كميتا هاي دريال الأنت ده وده يالكوس وده وده سومالي بريج تي في waxaan ku suganahay magaalada Portland ee gobolka Oregon xarunta hay'adda Somali American Council of Oregon marka la soo gaabiyayna loo yaqaan SACO anagoo markaas fursad u yeelanay inaan wareysano qaar ka mid ah madaxda hay'adda اهلا موسى السلام عليكم السلام سلو ما شاء الله سلو هي American Council of Oregon thank you ما سنت انا وحواخ فرحان كميري فرحان ما شاء الله حواي كنت أميها أرمها بشي وقابة هذه وما سنت فرحان سيدو كالآد بايدنكم هاد علينا عندما قلعتين ورئيسيقن سيدو كالانا عادنا سيسان نوصو بردكتان حرونتن الباب كان نوفرتن هذه هاد مركا آد باو ما سنت حكومة سيدين سيدو وادا ما كنت سينا حبيسك سيدو القي ما شاء الله ما شاء هذا الجوكتان وسيدو وينتي ما شاء وحواي ما شاء أهو الرئيسي اللي وقع بلا أرمها غفكا إن شاء الله ساعتان بو حواي ماشي وحواي مسخش يجي كذي أنت وحواي قلول كان سنترال كمان كمان كنا تكنولوجي إيو ستورج كنوع أنت وحواي قلول كشرر كيرير إيو شغالها يكون شقيان أنت أنا قل كلا أو حفيز نوع إيش أنا شغالها يكون شقيان وهاي أو حفيز هذا كم ده ما شاء الله هذا ركتان تخم يجرد التكنولوجي ومعناك وال حرية مركز شغال نماتو إنه قدي درتت ما شاء الله قولك كلي حكام كصوت إن حديث هكتا موسى إمسا شقالة إدين شقية هل كان كشقية أنت الحفيز كان إلى إيو أو إيو طبعا لبعت مية كدويهين لكن أنت فول تام كا إيو مركز سكودر أنت بار تام كان هو شقية لكن هذا نغنى فولنتير هان إلى لبعت مية كا أو كصوت داري كنا مركز ما شاء الله بعد قيبت كلي وحاوي حفيز كا لكن لغو معمله وقيبت قيبت وحاوي ماشا أرمها هو اللي هو كا قابله حفيز كانوا كتر سنين هاي سال أركيسان صح ee dadkaas arimaha private ka lagu la qaabilo intana waa xafiiska gudoonka xafiiskan waa xafiiskan xafiiska gudoonka ma gudoomiyaha u fariisto waa ku shaqeysta waay ee sidaad ogtiinba maamaha qarkood markay clinic noo yimaadaan waxaan sabaynaa dhaqtarka noo shaqeynaya marka hubintu imaanay meesha uu ku shaqeysta mashaa Allah ilaahay goorma ayaa la aasaasay SACO SACO waxa la aasaasay 2011 bisha January ayaa la aasaasay oo lagu qalinka lagu duugay xaruntu halkan ma aheyn xaruntu halkan ma aheyn markaas waxa lagu talagalay maadaama aanu guddi aheyn oo wada shaqeynaya waxay ahayd in xafiis baan lahayn markaas marka qoheed dabdamiska ayaa waxaan isla sameeyay aan ku shirno jimca kasta aan shiri jirnay saas ayaan ku bilaabnay hooshayna markaas waxay ahayd inaan u noqono afayaan oo community Soomaalida marka xafiis weyn baa looma baahneen laakiin labada kun iyo 12 sida Soomaaliya oo la socoto in waxa soo baxay in tartanka u tartamay xitooyada Soomaaliya oo dhanka Ameerika oo aad baart arko ugu taabtay si aad xumaan wax guud ahaan muslimiinta iyo madaxweynaha hore Donald Trump ayuu ahaa ninkan tiiba absigalisi community ba siimid ninkan farxana hadda gudoomiyaha nooga arrimaha bulshada iyo rag kale oo Soomaaliyeed iyo dumarba ayaa shirar gooni ah ayaa la kala qaatay iyagoo leh waxaan u baahanahay xafiis Soomaaliyeed oo magacayna ku dugsano iyagaana xafiiskan saasan ku bilaabnay sagaal bilood oo horeysa community ayaa bixiyay talaafiga oo horeysa computerka oo horeeyay kuraastii iyaga ka qayb qaatay iyaga ka qayb qaatay Soomaalida iyo dadka community ayaa bixiyay sagaal biloodna kirada ayaa bixinay intaan qaybtan hadda aan joogno xafiiska markaas ka koobna oo ballaartay miya xafiiska oo ballaartay xafiiska sababtoo ah qorshe markaan aragnay inay baahida umada ay baantahay oo xalintiisa aad u baantahay oo umada dhan ay nagu soo jabtay yaa dhaqaale dalbanay dhaqaale ayaan ku ballaarinay intaan arkaysid iyo qolkolo geeskas ku jiro hadda aan ku toosi doono asagana oo loo shirka uu qabto laakiin waxaan kala qabnaa qayb kale isagana markaan u baahnaan isticmaali karno ilaa 60 qof ay ku shiri karto oo conference room conference room ay ku talagalay in waxaan u jeedaa calanka Soomaaliya halkan
سيدا أكتين بقى يعني هيدن ساكو وحيد سومالي إلها سومالي سمايستي سومالي بأديكتا سومالي إيجا أبيجا أبورتي أنا كده وفونو أديجا أنا هاي سومك عاودين أنا أديجا دول نقد إيجا أسكالة إيجا أنا ما بعوض أنا كشقينا وحيدنا هذا إيو نا مصلحة ده كوجرتو أما نيت بهيدا قوانين كوجرتو إن أنا حلينا نوصل تاعنا ما شاء الله أنا رجينا إن شاء الله جنريش خلاص وعدنا نقد بينه تاس أيانا ودنا كان أنجوجنا سيدا كلي إن دربي كسبه سن كان هو دربي كوميونتي قدرت بدنا عم إيه فهم سنة كوميونتي وياها هذا انتصار وسوقاته ودنا كان يمر كان جوجني تي وحياه وحاجة لو جو خوف إنه تلنمه كجوا وتلنماس أي لا ده هي دربي كويل عليها ودنا كان أمريكا نكون هون هاي هل قبيل بان لا يقنا قبيل اللي راح الصومالي تركها جنا وكوميونتي قاعدة ساس كله وقنص أنت كب أنت كوس يسوع وأنا نجا مسك حدا قلبي أنا وحن أمن سنة لكن وحلو أمن سنة يأكل مجرو ما شاء الله. مركب مجا عصمان نمضة كلي أياته أتكوت هاي قبيلنا أتكوت. تحسن أنتي أنا دارنا. إن وسو تين لك بتشوك تمريكنك. مريكا وحن صاق علي أديك فرتن يلا بس أنا هتجي. أنا أظن نسيت سيا. أيبها كلا. فرتن يلا بس أنا جوا ودن كان. ما شاء الله. وحن أميت ودن كي صومالية مركان دكتور سرك صوب حي. إن سومالي وبرتو ومحل ده ها إن إنجنير نمو إن برتو أن ودك أنا كنا قضاء أن بندوني كأيو باركنا جدات كأيو يو ملاه بيها كبحان إن كشقيه مركز أرضي هم بقى أرضي هم أنا أمين أول كان حكوا جرا مركز أساسا ودك أنا وسق بكلي أيوة ضد دون تشكك هذا لكن قل كان أيوة قل كان قل كان شركة لو قبته حكوا جرا سكان كمينتي مركز ماركنا شرلو قبناه وحن أركا وبحيدي فلاير وحيدي وحكي ما دين شليت أرنتي حفلة دي حلي حفلة دي كود لولي إيش حالة تولد سجى بكوي أي كمديين ما شاء الله شغالها يا كسوق هذا واجد وكان ماركنا ورك هو حبذنا ماش إنه نميال إن شاء الله ميال بالو أستر دونا عم وحلاسين دونا هدية من تجيني يقولي هذا كشر حنان ما شاء الله شيء كذي يوسف علي أنت هذا ناسي وذا وحد أتمد أرضيهم أرضيهم وحد قبل هذا قبل كان أورغون كان أورغون مجدًا بورلاند كنا هاي عن كسرت جه اللجاس ما شاء الله أني هو أي هودي إذا إتها هنا حماد إنجنير أنا كقاطه نسيبونا جو حنكون بديارة سومالي يو سفير سومالي ودن سومالي أو نبض أو جرتوا عن كسر بحي وجدًا وحيد أنا وحبرت ودن كيجة أنكون نقدام مركان جامعة دمشتو أن حدودي أن كشقي هرمونيتا ولا مجدًا حمر قط كي يقانا يقانا ما لها بيا ماشي الإيجار كاب ما لها بيا فريسين جرين ومجادا كل حري جرين إن كشقين ولا أرتا ودن كان إذا ما نكسر الرب ده أيوة ما البيا فريسين ما لها بيا فريسين عيون مرك علم قاسي يعني أنا كان كل شيء ما شاء الله وحن ربي بديو وجرتان هالكيلومتر حتى كبرين إن ما لها بيا كفريسان إن كلا شقين ودن كان عند بوليس حتى مرك الرب ده عن جيز كان ليه ويجوئين إيوه قالين كان سيد بدوين وكل بيا قادين إيوه وعلمي كل السماوات وحنا ولا كبد بعدين كلام ما شاء الله هذه اللي الشقيه ان مركز اوريغون ايمانيسي سومالي ما تشوكت سومالي ويريت هل خل ودد بقى سي تشوغي بمي ويراني وحير بعد جوغي سوري ادي قار سكولشيب حانس لها لوغا ما سوري ما هي ولا لي سوري انك صحه انت جوكت السيد كان دغن مغاردا هاي قفكي او وقت دير هدكنا لكن حقا يرو سومالي بعد جوكت لكن خل قل قدان كود كود قدين جن كلين ما شاء الله تاريخينا دان دي بقول نقضه مركان اوريغون ستيت لأن يري الصومالي مركز سكول كإنجليز ستيت تميدي. كان معدة أورغون. كان معدة أورغون ستيت يونيفرسيتي. أي كود عودين إن علن كصومالي لو قدر على مدى لقى صورة هول ويجا. وحي راديين تاريخ تدب الراديين وحين أقعدين إن كون يستقال بقول يا فرتين ستة حدي نين كي مد بريج الصومالي لان أو مركز الصومالي ها إنه كذا بحاجة هم عاد سكول كان. إن كستو مجا عاد بريج الصومالي لان وكل جوجي لكن هو حاس. الصومالي وها. الصومالي وها. 1943 ساسي سومالي كل ذلك ويره قار وحجر مراكب كسوبودي أو مذبحين ها أو دبال كسوق على مجال هذا رجع سوق على جوجل لا أدب تردن ويره ولا برجع أوبنا هواك سدح يافر كمان أوبنا هاد قياس هان
حد سلاده هتيرده هذا قياسه سومالي هو قياسه طلبي توان شئ توان إلا الله بعدهم كنوا كارين سومالي سومالي مكادد وتيرد وبدن تيرد وبدن طبعا قحط إنما ذلك كاني إيوه هذا بدن أسوأ جوري مقالدا صابطة إنه وقلي هذا قبته إيوه ما أوفى عن فقفك قويسة أو ماركنا دنيه الميز كورنتي زر إنه كله كصم عيشته لا أورانيكم تاولي ولي أمريكا ولي ويجرتا وأنا وحياه كم امتحان أنك تدلنا إن المها وحن قبنا قفنا وفول تام وها وشغالين إنك مذا intensive care case manager shaqaysan ay tahay bay ilmaha raba inay banaanka ay guriga ka baxaan dhibaato ay aadaan si loogu soo celin lahaa ilma badan ay ku guuleysteen inaan gurigooda ku xirano school kooda dib u noqdo saad aragtid waa team kas waa team kan ocean star kan sponsor oo kooxda halkan halkan portland oregon oo maanta semi final ku ayay magaalada minnesota waaye ocean star minnesota ka soo ugu weynaa semi final ku jiraan hadda maanta guuleysan final ka ugu gudbidoona san kan soo dhaafay seattle ku guuleystay mid kan waxa way dhalinyada ka dugsiga sare ka qalin jabisay inaan abaal marin aan siino niyada loogu dhisay halkaan ugu qabteen halkaan lagu qabto abaal marin la siiyo intan waa dhalinyarada ka qayb gashay kooda loolyo hidaha ciyaaraha hidaha dhaqanka horumarinta hidaha iyo dhaqanka dadada oo qayb qaadata ummada qiimahaadu wuxuu ku jiraa dhaqankooda saw haystaan marka dhaqankaada ka tagtid qofna qiimahaadu hoos u yaraanayo inshaallah waxaan aadeynaa banaankana ka soo artaa xafiiskeena iyo hool oo haa ismaasho inshaallah aadiyad aadiyad سيدي الله سعدت بباشن وهاي سكالي قولدن لكم انا عابا محال دها هيدن او كشقي سيلا افريكا او لدها محال دها كور مقعدة هديقة مقن وصمالي احتابة كشقي سا دون كشقي سا دادكي عاوي مرسي كور هل دها ماركا مرسي كور بحيث سميسي ان دادكي هي دها دابرسيتيكا إني ماشين سبيس ماركين وقصة ميسو ومعقولة سي آدن مدام بوران ريسيت كور وقعي aysan dhibaato badan noogu imaanin inay meeshan nagu noo siiyaan marka dadka martida ku ah meeshan amin dega qayb ka ah waxaa ka mid ah qolo tax samayso soomaaliya waxaa kaloo degan hay-addan la yidhaahdo bdx yellow cab oo tagsileyda soomaalida oo aan hay-adaha usoo dagaalanay sax ee ka mid ah waqtiyadii pandemic labada kun iyo lix iyo tobankii ayaa lix iyo tobankii waa pandemic kor waa pandemic kor waxaynu u qaatay saddex sano inaan u dagaalano xuquuqdooda si loo siiyo waan taxi ugu horreeya ee soomaali ay leedahay bandemigii markuu soo maray waxaa jirtay shan kambani oo kale oo kan soomaaliya marka lagu daray lix ay noqonayaan oo ay leeyihiin madooga ee ka shaqeeya magaalada portland lixdoodii waxaa ka soo haray keliya hay-addan soomaaliya ee bds kab afar ay leedihiin ethiopiyaanka iyo mid kaloo leeyahay african americanka shantaba waa hoos ayay galeen way baabaceen waa hay-adda keliya ee madow ama afrikaan uu leeyahay ee ka dhisan taxi ah oo ay ka dhisan magaalada portland Masha'Allah. Okay. Masha'Allah. Markaan u dagaalamaynay waxaan u soo saarnay 100 shati. Warigaas waxay ahayd inta soo bixin Uber inta soo bixin ahayd. Waxa laga yaabaa taxi la markaas ku sameen jiray 100 kun ilaa ka badan. Marka macnaheedu waxay tahay kambaniga ilaa 10 milyan iyo ka badan iyo qiimihiisa. Waqtigaas. Waqtigaas. Waxyaabaha aad qabataan maxaa ka mid ah? Waxyaabaha qabanay maxay ugu horreysay nagu aan ku bilowno horta waxay inaan horta xiriirka aan sameyno. Sababtoo ah waxaad ogaataa markay waxan dhacayeen waxay ahayd waxay noqotay inaan taleefankanada 800-kan iska wacano oon danaheyna u sheegano. Laakiin tan waxay noo keentay inaan xiriir la sameysano xafiiskii meyerka oon toos ula xiriiri kana ilaa ay maanta la joogo. madaxdii dowladda markay noqoto boliiska hadda ilmahena wali dhibaato soo gaaraan inaan madax kasto aan toos ula xiriirno ayaan ku xirnay markii hore arrintaa markii soo socotay ku guuleysanay waxyaabaha kaloo aan qabanay waxaan ogaanay in ilmahaba dhibaatooyinka uu kaga imaan karo iskuulka ay tahay oo lambarkooda dhicitaanka uu aada u badan yahay iyagoo ku qarinaya wax la yidhaahdo modified diploma oo ah diploma loogu talagalay ilmaha curyaanka ah ee aanan wax kaloo uusan tari karin aysan jirin inay ilmahan lambarkooda kusoo qaadaan ilmaha caadiga ilmaha iskuulka caadiga ah ay ku qaadaan laakiin ugu yaraan 212 keliya ayaa laga yaabaa inay gudbaanba dugsiga sare marka taas ayaana xoolahan qabano dhexgalnay in wax laga qabto oo programyo loo soo saaro oo si xitaa waxaa ku jira iskuulada portland oo state of oregon luuqada u horreysa soomaaliga in waqtiga la qoray 2016 oo maanta saddex iskuul high school iyo middle school iyo dugsi hoosaba lagu dhigo dhanka adeegyada bulshada kale waxaad nooga sheegi kartaa waxyaabaha adeegyada bulshada ay qabato waxaa ka mid ah arrimaha caafimaadka oo aada iyo aada ogaanay dhibaatooyin badan kala kulmay hadda aan gudagali doono waxaan u qabanaa arrimaha guryaha marka la qabto kirada weliba kamidtigeena soomaalida inta degan waxaa dhib weyn oo keystay koronihii markuu dhacay covidkii uu soo gaaray dhaqaale xumaa ku dhacday dadkii tagsiga u shaqeyn jiray motorada ka shaqeyn shaqlaan ku dhacday
إن أنا كرة ضادة إيه كرنة ضادة إيه وحي غاز كود أنا كبحنه وإلا هذا أنا كشقينه وحياة وكل كمدة أنا أعاودنا مركلة قطعة عف ما أتكت أنا كقولة سنة وطلال كي وكمدة ومركلة إيه وستير فورجن إن بقول كي بس عاشي إن لبا وحفيز كان لبا أنا قاعد طلالني وحتى حافظة حسوا ما هذه دكان تهاي وهي ذا كلا قف كلا وجاري وعي عن جارسيني وان تاس وحياة بانكو خبر نكمة حكيم السمالي ذا حقا مركز نقاط لان يرى ان لان يرى سكول ذا لغو سو انجري ام لغو دباتي ان حقود دقالنا تلغو سهلا وحاوي ذات كنوي ما هذا ورقة ذا لبوحية ام لغا عاوي اسبتال ذا مركز نقاط عن وحكا سو دباتي كلا سو كل ما ان نقاط ان هاي هي ادى سوماليات اتاقن إن سومالي يدرب ونقطه ويحقق ذاك الرعاة كهرتكتو. وتاسع هولاس عن قبضنا وحكم إذا إن أن كهذا برجامي إذا أن هذا ودنا وحكم إذا كهرتكا استعمال كتب هكذا من سيجار كسي الله يقان سيجار كمشيش هذا يوح الله يقان. ودي بعدين بدن كحيات أن يدسي الله بري الها إن كتحدران كوادنا وحكينا أنت بدن وحكينا إن كوا كذا سيجار كأي أي بلاوان إلما هم ركوا دوسة ده حيو كجرين يا بران مارك كاس كورتة كاس نبرة من أنسى من ستوس كأنسى من نكمل ده إن ده كاني أن بارت عفمات ككلي كلي ما هي أن حتى أن برنو عفمات كوفية هي وحياة بعد كان كدي كرك سكرتو آدي آد وجو بدن وما ده إنه دبعتين بدن كحي ولي مارك أنا ما ودنا ما ده رجال بيت كا وأنا أقوم وحية هي إن أنا إيجان أن كعوينو برنامج محل سمين هذا partnership وأسبتال ده جوه إن مجاستيت كان قبل كان قلبت كا اللي هو يقان Providence Hospital والبشي لبجر أي كسميان دكتور كادي نرسي هذا إنه جوه معدن حماشن ومدة سماه لو دوية إنه جو ترجمان وح حفيز كي سماه لك مينتين اللي هو حاوية وحياة بس هاك ماذا وحياة بخوات كانوا قبلني تنكلي أنصاف صار نمر كانوا خد نعم دقالها مهمة ودقال ومدة دي سن دقالة يلان هرمون مجارته ما دام سماه لي بدن التكسيلي هاد إن أنا أيجنا أن كعوين إن تكسيل هذا الله سماه لكن إلا حدا أن كده ده إن دربيان إنه قلنا هذه العلد حق الدولة اللي بعتك كده ما ده أما دبعتهم الله كأنه ولي أدفكسيه أن كوب اللوني إلا حتى لنا أنا أكودنا إن حتى لو أجلس كورونا وقتي كورونا بالشدة إن دبعته بنسوي جهدي إن حنا وشي كرتها دبعتوين كا إلا قارك إلا يهدا أن ولي لدريم كر دبعتوين كي صور ده هذا كورونا يعني مركو إيماني استيت كان وليبا ونسوق قاري بشي مارش اللي بدك يكون اللي بعدين كي واحد ديار أونا هين مجرين عامين سنة حتى إنه يهاي عذر اللي بعدك يعني كرام أنا وكان كرام واحد لقينا عروسين إنك استهولش إن لقى ما منوعي حتى أنا قرية هاي إن محافظة هنا كل لقينا عروسين مرك آدي آد بو دباتو وكان نعمل كنا قطع عف ما كتب بدن بكورونا كود عاي إلى بشي جون اللي بدك يكون اللي بعدين كي من لما كوني وكان وجوين استيت كا أنا كان أقول تبضن، سماهذا نقول بضن إتجان تاعي، يا وحال السوق هذا بقول كي بعشان يتبضن دتك كورونا قبيني هي سمالي، يكون جلس لبودن والله جاي بع لحدن جير لحدن جبار وعي، أنتوا غف كده عكرا كورونا. ودتك سوق لوتي. دتك سوق دتك ودن كتجانا سمالي ده أقول بضن، وحنا كنا يدي دولتي حرير في عن أو حنكادنا عف ما تك مركز إيه نلصو حرير الميسنجرين، مركي النجا وحنا نقول إنن هرمود ونقول إن لور راديو. ورقة ذي هي ماسك ماسكي اللي كشنا هاي بحلى ذي قامها لسه قلت لقى مسحنا هاي هي ورقة ذا بعضنا حتما لها مساجد تدخل واقعية سل الله بره وحنا وقعت مدبلي بران دمان إن أنا كسر علينا لمرك عادي قوم ما تكلم سو قدر عن كبدين إن كسرنا سيب ترى ده أن كوي إني أو ما الله أن حريست قارن حري نفط ذي كويين قارن أي بلوين بلي كبدنا إسبار كجيران أو ما ركت لبكي سو قاري أي تاسن كورونا هنك قهر تقني لكن تأكلية ما هن مركي كورونا هبلاودي waxaan ogeyn magaalada way xirantay dadkeena dad dhaqaale leh ma aha oo maanta aan deekana seebi badan beelay wax ku soo gataan marka waxay noqotay in qaar kood in qofka taksiilaha ama uberka wada ama hotelada ka shaqeeya oo hal habeen la xiray in kam kood inuu zero noqday marka waxaan ogeyn in aan guriyaha laga saari karin maadaama dawladdu aan la hadalnay laakiin waxa u baahan qofku aan wax cunaa aanu raashin cunaa marka waxaan xasuustaa hay'ad aan la hadalnay raashin keenay waxay ugu dhahayna 40 box oo raashin ku jiro yan ku hayna muuse aad baan ogaan nahay sababta dadkana tirada kuma yaal baad tikan magaaladan marka waxay noqotay inaan ila marka dambe gaarsiin 4000 oo qoys inaan bishi aan raashin siino ila iyo bilahi ugu sanadkii ugu khatarsanaa ee dhibaato ugu badan ay jirtay waana xafiiska kaliya ila maanta raashin laga bixiyo dadka lagu caawiyo oo waliba raashinka waxaan u sameeyay hab oo raashin xalaal oo waxaan cunno kaliya oo san ahayn wixii umada kale wada siinaa kalaan ka duwan ma sha Allah in xajir inta badan dadkeenu inay yihiin dadka inta badan aan waxba qorin oo badan yihiin dad iska oral society oo
إنهن أدقته إن وعي جلنت إن لجارسيو بحيث إن عقبته أتنيه كرتوا كلو كرونتين برشيد الصومالي الوقت هذا. وهذا بعدين كلو كل إن هرتوا هري سيستم كي وعي رب برمني وأنا وحيابان حاجة كجهر إن ما لها كلام كذا إذا كله هذا الشيء لما دتك إن صومالي ده لها شيء كله إيميل أو ذا دردت كي وحنكون أورانا دتك إن إيميل حتى أنت قطعه بس كير. هذه. مارك إيميل لقول ما حد كرو مارك وحان سمعني هرتوا علم مدى إمام مدى مساجدا حري الله سمعني. إلا ما دام أيق عط إليهن، وحن كلام سمعنا واتساب جروب فربنا، لا جروب كسرس كحين قو كهوان كا كو كجيران دد بدن الكوميونتي كدد حافظ أهان الله سمعي لا يلح جروب أو حن سمعنا واتساب ومجال ذاك فرن وبلشيدي ككوب بلشيدي ككوب أنت هاي تاسع أنا وين وحن إنك صو أن سيستم كعادة استعمال له لأن يدو ورس اللوجار أن وسمعنا نزوم إيوه يكسر قبل كلي كران لكن وحسك ورمرك وين أنكو جارنا وحاول حرير كاسة واتساب كساب تد كبدنا واتساب جروب واتساب أيه كجيران أيضاً السيتر تي سهل على سوق عارسين كارف ماشكا تحسن هرتورة وحيابان كقولة سنة تحسها جميعا أنك وجد جنوا كورونا مركي دمنا أنه المكان هو يرين تلالك يبرق عمل الحينه وإلا ما تران استعماله تحسها يا نو سهل شيء لكن دبعت نو قلت من هو إنه حي هدي عبسيدة تكلق قبيل تلالك ولا ده ونو قعد كده أنا ده كمرك هرة قاربة مية عام سنين لكن مركي دمي وقاعدين وعذر حنية هدنا تلالك بعدنا وحاب الله وتي الله وسنا كده بعد دمن ضنتها وحابب بدنو ما عرفتي الله سكسو سمعت اللي هي قواد هذه استلها شو اللي قد ما دلشوا يعني وحنا نقول كنا قد تعاقبت بدن ومدة نقول قاعدتي لكن سيبوناك وكقول السنة أنا أمدي أنا أشياء لون كذا دعنا أو إنا آمنا وأنا وحياة مركز تنقل عليه مركز الله محاط كقارتين هرو مركز إلى بقولك يسوي عشان لبا زما هذا استلها شو يعني تهاي آمنا دعنا نقول قوانا ما بقول لقي يا بعدين مقال جيس ك نقول ده وكي ما هذا ما يلعب بدن الله سكوت تلا لي صور دافان إيجو أوك إني ماشان كوكل صويني مادان. إن أذي هذا موسى أذبوا ما حسنته بحاجة رتئنا كغيب قادتان لنك أريمه بلشده ست تبرع عادة وحن لص عضا عنه ونوجه إن لنا يرضى كبد عكته إن مرك أي دبدها أذي يعني كغيب قادني أترتمضه كبد عكته ها حتى بطن جدها إن ستيت كان أوريغون بلشده كله قبل كواشنطن مقالة سيارو كوا كنعة من الصورة من يابليس سيدو كله كوا كنعة إن محمد نوجي شيء كده سوق بالأودة. تيم كا لو حالي أوشن ستارز يلا بحين ما حبي دقيه بدوينته وعندنا يرو أيه هان سوق أبا بولي أو سمي اسمه أو مدة سنة ذا ساس كوا عيار جري أو ما قاعد سكو شقي كو كو سوق تجي مرك مدة أفر سنة شن سنة لقى جو كاري إيه مادين يعني يجوا مركز رادين يونيفورم أي كل بستان إن لو عاوية. marka dad nana ugu tagay waan xasuustaa oo ku eray caawinaada suubaheen nana iskareer business ah oo kan isbaay mushirka laakiin aan Soomaali ahayn ajnabi ah ninkaas aan ugu tagay anoo markaas u warsanay markaa xuriyad dhalinyarada aad caawinaysan waxay yihiin bal ii sheeg markaan u sheegay dhabahayd community Soomaalida oo madda bulshada inay dhibaatooyin ka badan ay dhalinyarada ka horta hor yaala caqabada ku ah ayuu wuxuu jiri wax kubada ku caalan ka badan bay u baahanyeen sidii uu urur ku soo biiray asagana mar walba hormood u ah inuu caawinaadooda iyo sidii looga shaqeeyo marka sponsor badan ayaan u sameeynay door Germany soo raan u dirnay iyo Malaysia tii aadeen laakiin nasiib wanaag waa ku guuleysanay sanadkii la soo dhaafay magaalada Seattle koobka lagu qabanay ayaa soo qaaday iyo ku guuleystay sanadkan waxay sugaan semifinalkii oo haday maanta galabtan sugeen haday guuleysan oo ay caaw ciyaareen hadduyaan ugu gudbaan وأنا سبونسر أنت كان نجا سبونسر أنا كعاون الليجراس وكي إيه كليمة أنت تيم ككلية ما حتى مركي صان وغدان وهي آد نيد وغدسان كميونتي كان لأن هذا كريم إيد قلبي وهذا كرو قادة مركو وارن آد وفي عن يونيفورم كذا لو عاويه وحياة بدن أنت أن أقابن كرنا هذا كميونتي كان كعاون الليجراس إن آدي آد وحن ربينا حوار لأن كعافي ماتك ففاهم نجاسيسو حجرة مرمر أنت بدن عقبات بدن برشدي سوماليات إنه كلا كل ما نود يدنكو إن سان أنا وحق كهيو هذا عاوسين تتفرب بدن حد نوع تعبان كرتاب الله كاس مركز الله صوت تقتلال ككورونا ها مركز أنا عارف ما تكان سيف عن وقولني وحنو قالني يعني وحياة بدن هي حجر برنامج أو دبعتين بدن دبعت هيستون النجا أنا ليت كلا سوني مثلا إسلام وحجر سوماليا ها أو دكان بيلدين مقالة سومالي هو فاميلي بدن دقيقين oo lagu soo sheegay waxa la yiri dhaqtarka lagu yiri waxaad qabtaa diabetes ama cudurka la yaqaan sokorowga ama kaadi macaanka la yaqaan day dawar ma loo soo qoray inta ka badan wax loo soo imanay faafahin ma ay jirin miskiinta marka gurigeeda la timan daawada waxa laga soo qaadatay inaysan qaadan ba
أن عفمات كودي لدريرين ماشي تكان وحلاقة يا بعض الجبانك إنه أونلاين يا تلفون كوكس وقلا أو تنصف عن أن سو مغلين أما هدوس إن إمان ما عندك هاي مسكينة إنجليز كده وصف عن هن ليه هذا وحش شكل الدول لو كوكس وقرا لو كوكس وداي مركان تاسع أنا كنتي إن أنا مركان نبكي هو يدا سكون دعيان وحير هذا نوت هابتو نبكي هذا كود دعي وحين نقطة إذا الدولي لا سو قري لقيا بيني سن قاعدنا مسير كبيسون قاعدن on loss ee dhig cudur kan la hoos karooga ama diabetes kale yaqaana dhibaatooyinka uu keenay kar wax loo macneeyay ma wajiro waxaana kugu dhici kara marka aad cudurka qabtid inuu dhalaan keenay inuu kaliya hada dhibaatooyo in xitaa korka la goon karo xitaa looma sheegin waxa bilaabta marka subax inuu suurkeed inuu madoobaado qofka yaqaana diabetes calaamadaha taa uu yaqaana laakiin wax u sheegay ba ma jiraan inuu yahay wax la yiraahdo gangrene inuu ku dhici karo sida de intii سليد لو مرينا يو على بري لوجو سمين هاي إنكو ستين تيمر في عنتا هاي نسيب دور رمر كي يقعدين إني شاك هذا إيمال حن مريسو أو إسبتال كلي كي تروحين قطي وكسي درتي لا بار كان وص على مذوق الحكم بالعوانة سول كفرتيسة كرب وصص عنها لا مركز تبا ده دانس كجون قف كتاو كده من كرا مرك إنتو قلال لجويا مركو حين قطي نجلب كوسيس لجويا هدي الأوجان لها وحد أكرت إن سول كفير في دي صورة كليها لجون لها أو ماشي لجود وين لها مركو حيوان أرنك كم تهاي دريال أنت أو سيستم كسو أجره أو سن أقبلين تحسن وق خصبتي مرك إن أنا هنا بوسكي أي ده عفمات ك قبل وين وأنا قلنا أنا قصبنا محيان تبل تلابين كان قادم مرك تلابين كان قادم وحاكم ده إن أنا هيد كوني كان ويرنه ونحن دت كنا أرتر لو عذر أقبلن سامالي ما تدبات ذو كويس دوا وادي كركا iyo high blood pressure kale iyo qama hypertension ka iyo diabetes ka maadaa ku sokorta loo yaqaan waa labada ugu badan ee maanta marka wadamada galbeedka nimid aad noo dhibaatay marka labaas baan ee test ka qaadan marka labada maanta oo horeysay maadeen 96 qof ay fiiriyeen 98 intooda badan waxa laga helay ama sokor buu qabaa ama dhiigkar buu qabaa laba ama labada isku qabaa saddex kamida waxay qabeen pressure kooda 200 ku dhaafay waxay noqotay inaan inaan la wad la kaxay emergency room kala geeyay marka talaabada uu horeysan qaadna way nursey ka socotay isbitaal weyn oo loo yaqaan Providence oo kamid ah groupkaas maalinkaas ayaa waxay codsatay inay shir goona ay la yeelato sababta waxay aragtay ambabka ama kaad ku qaatay waxay noqotay wax maskaxda aan gali karin intaas qof walba keenay oo nool qof walba cudurkaas laga helay wax yar ma ogeeyay marka waxaan waxaystiray markay waxay tirsida kale ku qaban karno waana idinka toos ila shaqeynaa oo meeshii dadka ay tagay lahayeen kliniga in a clinical community kana marka private hospital iyo hay'ad saako xiriiro toos ah ka dhaxaya in bishii laba jeer dhaqtar iyo saddex nurse ay yimaadaan oo qofka markuu yimaado dhiigkarkiisa iyo sokortiisa laga baaro oo xitaa daweynka u qaadanaya meesha lagu macneeyo oo taana ay keentay xitaa aqoonta kaysan qabin in meesha laga saxo insha Allah in muso marka madamo labada cudur aad ka dhawaajis oo umadeenan uu aad ugu badan yahay maxaa idinka qorsheysan hadda idinka oo si aad bulshadii way adag tahay Soomaalida in wax la fahansiiyo cuntadiiba aad ka mid ah oo cuntadeeniba saliidii iyo sokortii iyo cusbadii ay isaga badan tahay marka bal dhankaas maxaa idinka qorsheysan in waxaa qorshe ku jira nutritionist ama dadka cuntada si loo cuno yaqaan ayay kaani inoo soo diraan oo la shaqeeya marka group-kii aan la shaqeynaynay ya markii 20 qof ama 30 qof loo yeera oo loo sheegaa loo macneeyo cuntada cudurka keenay karta cuntada u daran iyo cuntada u yar cuntada ku badinaysid cuntada yareynaysid ayaa la baraa waxaa loo sameeyaa cuntooyin oo marka meesha lagu sameeyo oo juices markii oo caafimaad ahaan weyna macayeen laakiin waxa ka sameeyay wax caafimaad qaba oo sokortaadi dhibaato u keenay karin waa la baraa waxaan kaloo barnaa in la socdo sababtoo ah anaga waxaan ogeyn dadkeena waayelka waliba ma socdo ma dhaqaaqno marka soconada labada cudurba halis bad u tahay inay kugu dhacaan marka socod la aanti iyo siir marka waa group ahaan lagu soo wareejiya xogaa yaro intensive mara in maxallaha incentive oo adiga ama khidmad si loo yaqaan waa la siyaasada dadkii ay uga soo qayb galaan programkii laakiin dawladdu faa'iido ugu jirto ama community ahaan faa'iido ugu jirto inta jira la siinayo waxa ka badan qofkaas inuu ka badbaado inuu dhaqtar kale ama emergency aado yaa ka miyeesan marka howlahaas oo hadda koolaan ku kala jirno in caafimaad kor loo soo qaado
كلينيكا أن هدي وإلى أي بيش صوص أكتوبر وهرمار كارو وأي واحد أي شيء ويبقى أركان بقى وحبوا أنت إنه نقدر رسمي إنه نقدر شيء قفقة صوص سومالي ماشي ومالك عادي لها يعني كلينيك سومالي إلا إذا هي أو سومالي كشقيين سو ترجمان ميسو أن نقدر أجونا أو نحقق سام لقدر ذكرن إن أنا أص أوفرنا دولا هيرا إن شاء الله أدي أد أموس أدا أمها سنتهاي كلي حام في لي عدتك إني كدر جين إن وحقبتك يو أديك يده أي قبته ساكو إن ودم بين حرامنا فرصة كوسيو دتك رير بورلاند إن كداونا يا حد وشيء اللي هتبلشده رير بورلاند بلشة سومالي دكان وليه سومالي ونقطة سومالي دكان بورلاند أوريغون وات يعني قبل كم وليه بورلاند ومترو أريا يعني إيه مقالين كده دكان أن الله شقينه ده وحن كلات اللي هرتوا نمبر كوري هرتوا وعيني كشقيان من مدودة وذا شقين تا إلا شقيان كمين تاني كشقيان إن أود ليه هنا وكذا إن ما أنت هي سومالي أويك أتعجن وحقه أتعجن أو واحد أصور يعني سن وجرتان إني وأركان إني هيد هي كمديهين هي ده مقع سومالي كشقيا مقع عسانا مركه ورند سومالي أسميستي أو يجا شو تجاو صو سميستي إني قريب كان نقدان إني وحقه صو دبعته هي سن قرصنين نولي معدان وحن وحلين كران وحلين هدول ولا بدنا عمل كنا قط حقوق ده عدنا قط نعفماتك نعشرعية ده نعش كل ده إني نقول تشتان عن مركز سنة ديار عرنا هاي إن شاء الله إيرا ده ما شاء الله إيه سومالي ده كده دعوانا ترتارم قد حوسو كذي له سومالي ده هذا الله حطاي بدنا مدة كان مدة بدن جوعنا هاي ودم كوفي عنا نبضنا كصوت تجي ديارات سومال إيرلند كصوب هاي سومالي لا ده دولة سومالي لا ده هاي هذا سفارة فانكشن الله أو معركتي وصل كذا إيه سفير كذا إيه كل الدقيين وده كان إيمت أو باسبور سومالي وده كان كويمن دائما أنت وحش على وضع ركتها وحقو بدن إيه كرنا عذرك وحكي إيمانه وحاول عذرك هذا قبيلك مركو حنقول أنت إن عدوك مركنا لو أركه أنت مركان جونا ملك سان جونا وحن لو أركه هل قبيل ولا سومالي هتقف كستو أو كوف عن الحال عن إيرنما وحن إلى عن إيره أقوى إن سومالي وإنك سومالي نماذ أمسن لبعتن مليون كبدن باس سومالي كاس على إيرنا كاس مسك حدين الجلية كاس كل شقية كاس دمر كجاري كرتان قبيل ووح ما أنت ماشي النديجي ولا ركتان ما أنت سومالي إذا واسو جبتي خوفك جول يستي ما رح نجعل شقينا ما أنت قبيل سومالي إيه ما أنت جول يستي مجرو قبيل كست ماشي أيو قحطكوا يا كل دبعت سين ما تدي سي إسلامي هي هو يوين كي أي أضياش يبي كل دبعت سين قبول كان ولا ركتان مركو حنلا نسك سعر ندلجا أن قن أمد سياستا أمد سومالي نمك شقية تاس ما مركو جاري كنا دون كاسو نواركا وحنا نقول صاحبا نقول الله يستمع على الصومالي قف قبيل كهذا كلا جعل من جرا. إن شاء الله. أذياد مصر. أما عصمت. هذا مرة. أذياد. إن شاء الله. الصومالي بريج أذ بأن أقوم هتقلنا. أذياد. إن فرحان إن هيد ساكو إن حياه بدن بوقبتها برشة الصومالية كلها عن أوريغون إن جارهان مقالة بورلاند يأجر كيدا من واحد كيدا. ما حد نقول شيء كرتها يعني ما دام الأذية قعدتها حرير كذا بالشدة الرماها بالشدة يعني بل ما حد أخبار قد نقصين كرتها وحنا أخبار قد كاسين كرا and only بورلان كليكم ممكن and أورغانو نوع قبل كوردن ما شاء الله وهم تقارسين سيرفيسكا and بورلان كلية هدين أكاس وهذا كرده قريها وحنا كبحني تدو مليون دولار أو كرة قري لا أنت شرتين يا مسسنة ده ترى ده and 2022 wa markii bilawgi ha bilawgi ilaa hadda ha intan jirna ma masha 2022 la 23 wa laba sano ha ba 2 million 2 million kiraan kiraad bixisan oo aad ka bixinaysiin bulshada Soomaaliyeed yes masha Allah en ka waran markaa bulshada Soomaaliyeed ay arkaan arrimaha noo wallahi en aad baa ugu farxaan bulshada Soomaaliyeed because wax qabadka Soomaali community saaku markay arkaan sidaan wax ugu qabaneyno oo wili anaka wacna soo doonta kira bilaabaneysa aan waxa jiraan AC aan bixino AC waa qaboojiyaasha waqtiga kulaylku jiray last year waxa bixna 4300 AC markii la qiimeeyo guriga qofka loogu geeyna waa loo xiraaya shaqala geeynaa waa loo xiraaya almost waxa ku kacday 400,000 intana idinka sameeyna intina anaka sameeyna in dhanka kirada hadaan u noqdo dadka aad kirada ka bixisan dad noocay waa inta badan aan waxaan ku aan hadba qofka markuu income kiisa yar yahay iska fikirin muku xirno
كان وايل أما كان disability أكو محرنو إنكم كيسة هدوب إسكافين كرين وعاوين إساساكو إن شاء الله إن حنا أول شيء كرتا عقب هذا أنت بدن يا ما برشيد أنت بدن أتكو أركتان أوباهن عاوين هاد فر بدن أرتا ساكو هدين حد وهوش عقبت هدين عن كوش يجو وحجرتا ذبان ذد وايل وأن أقولين هب كسكرت إسكع عبران تقاتير بأوكينا وبرفيدنس هوسبيتال ويكستو بنتي مالا دي جودة سكرت هذا لقى عبرة جرتا وحاجرتا لانك سكولاتك ده بدن والمهود سكول كمر كله جرجة والسوء عيرنا يا وحريز إن المية بدنا مشي جاي جرجة إسك جو جاي مركب حن حنا نلسو حريرة الم بدن سبيشال واشنطن كوني عن سيف جرين جرتا ونسكول كود الدب وقعلني معلمين تودنا عن كعنان يا جرتا and وحجرتا ويران جفت كار أو أم بحني هل مليون يبقول كون 2021 إلى هدا إلا لو مليون وفود وقف كستو جرو ذا وجينين عن هبسنين هدو وح كجوا كل وحجرتا فكسين بدن أو عن سمين أو تلالك أو كوفي 19 انتي ماله كل مركز الحري فندامس كجيري أنا كلاك أمد وأشقينين دتك جريه ذا عن تو جينين كورن عقب هذا حس إيه ذا لفتر كود بها قفكم مركو أما كورونا هو كله وهو عينا تلفون كل إسكام قاتي مكتة الباب كان كود جينا ها راشين كاسيت مركات أو صار مسوتو أو كسر بحذان وجريه حفيز كناوي ما ليجرني جيفت كار أو شنب خلاص دولار نسيني كحفيز كبرشاد أنت بدن حفيز كدين كريم دان مركي أوقف كعاف مات كيس تاموية يا نسيني شنب خلاص دولار لكن فوت ك أن أيسي ك جريه ده أوجيني ما شاء الله نكر دان يرد يجور ما شاء الله دان يرد سبورت ك واسكو هبيني وأنا صار إيجران and TCR كوبا إسوقان وامقش عملنا كل وحكو فرجرين هاي ساكو أدا هوتيل كود سؤال شيء قدام بيسا and سواء ركتا مستقبل كا and تتكدجن هالكان أوريغون أما جارهان بورلان and مستقبل كا بورلان سدا and حتى هو أوريغون بيكاوس مركو هاري أنت مركان فريني and دلنيرة ده ayaan ku shaqabareeyay si xafiisyada oga shaqeeyaan aysan u tagin warehouse ku iskuul ka dhigto waxaan rajaynaynaa mustaqbalka in ay kasi horumar fiican ay kasi gaaraan oo meel kasta bo ya xafiisyada dawladda iyo meel kasta ay ka wada shaqeeyaan ma sha Allah dadka doonaya inay u soo guuraan gobolka Oregon gaar ahaan magaalada Portland waxaan uga sheegi kartaa cilmiyadeeda iyo ma tahay meel dadku ay usoo guuri karaan had kula talin ma magaalada magaalo cool ee way problem keda aad u yiriyay weather kana intii siyaaro isku mid waa wax different u dhaxay malahan siyaaro weather keda haddii dadku ku daawanay u faafahayso aan sidaan u arko because siyaaro no roob badan ba kada ah intana roob badan ba kada magaalo roob badan waa magaalo roob badan inta kale laakiin cimiladu waa أنت كلا عمرك واسك أوكي دنكا دتك الروين يسوق جوران وكلا دنكا المها هذا وفي عنتها والمها هذا وفي عنتها ما قمنا عنك بروبلم كفو المها أما سيدا جانجس كل بكاس المها ساكا ده بس عتابه ماشي تقام بالمها ساك والدين تواود حريرا كوميونتي هيدن هيدن ساك يكوي والدين تواود حريرا المها نواد بس عنا دنكا قريها يجورن يا ذا لفتر كده أنا كريها كريه low income نوع إسكجرة شخص إيد نوع جرة and كريها نوع أدي واحد بوا أدي قيمة هال لكن وا it's okay ساس وح أو قيمة كدلها أنت عم مجرت مركو حلا هذا مجال الملاذ في عنت هاي بو قيدي دب كذا نيجي جريها and كريه هنا خرج كذا وسنبنين سنبنين مركادت كوا حد كل هذا نوس وجورة نو سوغورا سو دوادا دبنا نوكي سيد نوحو جيسين ما شاء الله هذه آد داو ديال وفرحان أبو أو أمتقانا حريريها الرماها بلوشيدة هاي أدا
Somali American Council of Oregon ama marka la soo gaabiyo loo yaqaan SACO oo aan ku wareysanayna xafiiskooda isagoo noogu warramayay wax qabadka hay'adda farxaan aad iyo aad baan mahadsantahay aan kaaga mahadcelinayo wareysiga qabatay ma sha Allah thank you walaal aad baan mahadsantahay thank you